جوانی اچ محنت کرو، رزق حلال کماؤ۔ ایݙے اوݙے ٹائم ضائع کرݨ دی بجائے تساں یونیورسٹی پڑھدے پئے وے، کالج پڑھدے پئے وے یا کوئی کم کریندے پئے وے، محنت کرو، نال کوئی روزی روٹی والا کم ہی کرو، کوئی ایسا کم کرو جݙوں پیسے آون۔ طریقہ صحیح تے رزق حلال ہووے، وسیع رزق حلال ہووے۔ جوانی دی جیڑھی محنت ہے، تہاݙے والدین دا ٻڈھیپے دا تھکیڑا دور کر ݙیندی ہے، کیونکہ تہاݙے کنے پیسے ہوندے ہن، تساں والدین دی خدمت کریندے وے، فیملی کوں سپورٹ کریندے وے۔ ایندے کنے ودھ کے جوانی دی کوئی بہترین تحفہ کشا نہیں تھی سڳدا۔ جتنا تھی سڳے جوانی اچ محنت کرو۔ اساں جوانی اچ کیا کریندے ہیں؟ کھیݙدے ہیں، ٹائم ضائع کریندے ہیں، ولا جلے میچور تھیندے ہیں، شادیاں تھیندے ہیں، کم کار تھیندے ہیں، ولا اساں سوچݨ شروع کر ݙیندے ہیں۔ جیڑھی ساݙی سپیڈ ہوندی ہے، ٻہوں سلو ہوندی ہے، برڈن ٻہوں زیادہ ہوندے ہیں۔ اگر اساں جوانی اچ محنت کروں تو او ساݙا ٻڈھیپے تک دا اپݨا سہارا ہی تھی ویندے، ساݙے والدین واسطے خوشی دا باعث بݨ ویندے۔ جیڑھی ساݙی جوانی دا بوجھ انہاں دے مونڈھیں تے تھکاوٹ ݙتی پیا ہوندے، او لہہ ویندے۔ میں نوٹ کیتے، ساݙے سرائیکی وسیب وچ زیادہ تر والدین دے جیڑھے مونڈھیں تے وزن ہے، او نوجوان اولاد دا ہے۔ جیڑھی اولاد جوانی اچ ہے، اپݨی پیک اچ ہے، انہاں دا وزن ہے۔ کیوں؟ کیونکہ او یا تو بے روزگار ہن یا محنتی کائنی۔ جتنا تھی سڳے ساݙا سرائیکی خطہ ہے، اساں کوں پروموٹ کرݨا ہے، تے اوکوں پروموٹ کرݨ اچ مین کردار جیڑھا ہے ساݙے نوجوانیں دا ہے۔ اساں ہر شے اچ محنت کروں، جائز طریقے اپناؤں تے رزق حلال کماؤں، وسیع کماؤں، تاکہ والدین ساݙے خوشحال ہوون، ساݙے گھر اچ سکون ہووے۔ اساں کہیں کوں 5 روپے ݙے سڳوں، کہیں کنے گھنوں نہ۔ ایندے کنے ودھ کے جوانی کیا تھی سڳدی ہے؟ سلامت رہو۔